السلام علیکم دوستو، ایکوں سلیمان علی شاہد آلی مکھی ہے، تاکہ دوستیں کولوں اپیل ہے، ایکوں لہیسو جیڑھے ٹائم ایندا آڑ دا خیال کرݨے۔ تہاکوں ݙکھیندے ہیں۔ اتھوں کولوں پہلے کوئی دوست میرے چینل تے نویں ہن، گزارش ایہا ہے سبسکرائب کرو، بیل آئیکن والی گھنٹی کوں آل کرو، تاکہ اچھے ویڈیو تہاݙے تک پہنچدے رہون، کوہ سلیمان دے اچھے اچھے ویڈیو۔ اے دوستو، اے ٻیٹھے ڄال دے اتے، اساں ایکوں چیک کریندے پئے ہیں۔ شہد آلی مکھی تھوڑی ہے، گزارش چھوٹی ہے، گزارش کریندے ہیں انہیں دا آڑ دا خیال کیتا کرو، کیونکہ بعض لوگ ایندے آڑ لہائی ویندے ہن۔ اے ہے دوستو، تہاکوں ݙکھا ݙیندے ہیں۔ اے ہے۔ دوستو، ہیٹھوں ایندا آڑ ہوندا رہندے، اوندا بالکل خیال کرݨے، کیونکہ ٻچے ہوندن، قیمتی قیمتی انہیں دے ٻچے ہوندن، انہیں دا خیال کیتا کرو۔ گزارش ایہا ہے۔ ٹھیک ہے دوستو، اگر تساں میرے چینل تے ݙیہدے پئے ہو، سبسکرائب کرو یوٹیوب چینل تے، اگر فیس بک پیج تے ہوے، فالو کرو۔ ٹھیک ہے، اللہ حافظ۔